از این دست بکیم خود دیوکی چکم تا یکی بکم نوی کم دیو کلاس اکی دمه نوی کم کنتینر این گل ویدیو دیتی دا بینن وقتی یک ویبسایت اکی چت کت همی گو کلاس اکی چت کت نوی کنتینر اوه کنتینر چت کتن وک ایطورک چت کتن وکی ایطورک چت کتن دا همی بزانین تو ویبسایتی پاویدت دا اوه فایل من شروع کرد از دهم اوه دیوا من امانه از دهم ویدیو بخونده صفت آدمه چه style دوت css دا چی بجمه دوت کنتینر بجمه background color اولی که لونه background دی بدل کم دیگه مچه بلا ببیده که بلا ببیده به سی هشت بس هیچ دیار نکردیه بو چی؟ چون که من نگوتی فرهی و بلندیای بیده چند وید هشتش ساده و هایجی هشتش ساده ممنها تکی و سکنه هشتش ساده فرهی هشتش ساده بلندهی سه صفت من داینه نکوم کنتینر چکر از دهم گونو منت ناف اویدا دیوکادی چکم دی کلاس اکی دمه دی نوی کم بوکس ایک درسته؟ دیوکادیم چکم نوی کرا بوکس ایک بیست اما بگراند اکی داره حتی ویره آزانی مشکر وبسیاره که حتی ویره من دو دیوی چکری ایک پارنتم نوی کلیه کنتینر و ایک جیم بوکس اکه نوی کلیه بوکس ایک دابین صفات مورجین داینه باشه هکمت بیتن از ویدی با مازن اوه چارگوشا مازن بیچکش لای چپ دیر کم مصفت اکایی بجنه مارجین دی بو من وی چارگوشا رو ساسی خرکه شاشه دیر کت شرخه چپه مارجین بو چند لاتت و هر چار لاتت توپ سری رایت راسته بوتون بنی و لیفت بو چپه من وی شرخه چپه دیر کبید مارجن لیفت دی بجمه 10 ساده بو من هاتنی بکه بو چی 10 ساده هاتنی بکه اولا 8 ساده شاشه گریتن فرهی شاشه فرهی 8 ساده امانه وقتی 10 ساده بولای چه چو دی 10 ساده بولای راسته مینیتن یعنی نیوی بو تو دی چه حساب که مارجینه تو دی بجی 100 ساده جیب چن حجمه وی چند 8 ساده 20 ساده ما اشنی دو بشی دویب که دی بوده 10 مینی 10 بولای چپه 10 بولای راسته دی چه تبه اهتنی بکه کتا چه بوکس چکریه دی اهتنی بکه اول ریک یک دی نه جا تو بجی هندش ساده اما بعضی بجی مارجن و دلویلی بجی صفر اوتو توب و بوتم صفر بده لفت و رایتا اوتو اب خود هیت سحکتی کتا چند تا بوده دو بشی دو کت باقی ویده تا چپی و راسته یعنی وی عملی حسابی اب خودی کت هکتا کرا اوتوسا تا چار گوشه بوده این تنی بکن از شم اوار رساسی پادینگی بدمه بجمه تشتیت ناف خودا دفع ده پیچکیه چاوا ده بجمه پادینگ 5 پیکسل آنجی 5 ساده سحکه
بجمه 5 پیکسل. وقتی میگه پادینگ 5 پیکسل چلی هات؟ چکی هات هر فشرخی. باشه پا هکس به ما اواشین خو از بجمه تو خوش رخیب ده باش. ده مارجین ده میجی. از چین بجمه جی مارجین صفر اوتو. اول ریکک. ریکو دوه از چین بجمه اواشین تو خوش رخیب ده باش. اطار اوار رصاصی. چرا بجمه خوش اطار اوار رصاصی ده باش؟ ده بجمه مارجین صفر اوتو يعني هراني باكي هكذا صفر بأوتو ندوه تتشيه صبده 20 بيكسل ابو مهرايفا اون 20 الصادة هرايفا تتجي چهار حتى غيره جام شليت كاين هكا ما فيو ايتماجي سنتر كاين صفر بأوتو ابدينا واضحة؟ أوريكك عم دوبين دو بوكسي دي لزيدا كاين هين دو DVD كلاس بوكس 2 و DVD فيجرين ونفس تشتي دي فاكودجي كلاس هاي دي كما بوكس 3 ودي دي بيجرم بكم سه بوكسيت هين ديفا بارندا دهم بجمع دوت بوكس 2 background color كما بلوك افيجي with 20 الصادة وهايدجي 20 الصادة نفس يادي ونفسي تشي بوكس 3 جي بوكس 3 و 20 الصادة هايد 20 الصادة و background color كما ريد بكم سي بوكسيتين منا باشه هكا منا فيت اول فيري بيت اواشين وانا وراش مدفت بيتا في كوجيكي اوه دي چو چكم يونجي مدفت هماش في بدر كويتن كامل بيتا في كوجيكي و دين بوكس تو امانا پوزيشن ابسوليوت ددامه وقتی مولی که ممکنه پوزیشن ابسوليوت صح که چلی دبو میادی برزه بید بوچی اول ده هیتا سینگ دیادی چتا بنوه اشنی از ده بجمه من نهای توب سری و لیفت و رایت و بوتوم دشنی بجمه بومش کش لای بیدن مزید چتا لای راست مانه ده بجمه رایت صفر يعني صفر بيكسلا عن صفرش صادش لای راست و دیر بیدن مدفت شي ده سري موناكو جيكي سري بجمع توب صفر باشه هكا مدفت شجابه حتى راسته يعني ش راسته حتى لا يجابه از بس ده بجمع ليفت جي صفرش صاد بجا تو تظني بس اوي دي سراكي ديكا رايت صفر صاد توب و ليفت دي بوتاج فيراخي حتى فيراخي كيشيتن بس بوچی من نکشا کتا سکینه ما ویدیو کی دیه اگه تو وید ندهیجی بس تو هایت بده هشوت که درسته بس ما وید الویدیو دوه جبر هنده وصاد چلوی راست چلوی جبه بجمه 20 پیکسل آن 20 ساده بومش سری دیر بید آنجی 20 سادهش لای راست دیر بید آن 20 پیکسل جین شندنه باشه هکم مدویتم چیتا وی کجیکی وی 4 گوشه
حركيتن بس حسب في چارگوشا باوی از چی بهش میده؟ بهش باوی تحکم بحدود خوب کرد چاوا دی پوزیشنی دمه ایشینه اوه کنتینره بهش میده پوزیشن ریلیتیو بده مبنی وقتی از وید کمه عفوا وقتی از هم وید کمه صفر و بجید کمه صفر صح که ایدی وی حساب کتن و گیدی ماهیک بوچی؟ چونکو شنوکیه و قیاساتا الدیف پارنت خوالد گریتن دیف اوه دیو رساسی اگه تدید بینی آخاره دیگه بوتون هاتا خوره من یا های فیکسید کدا سگینی فیکسید شد کرد از دافه بخوب با مسری توب از دهم آوه آواسور بخو که ما فیکسید بس بری است که ما فیکسید دا همزان تأثیرهای چیه از دیوه چارگوشا رساسی حجمه مازن کم بلندهیاوی دی که ما دستاده بوچی آوه بو من سکرول بار در کد بجنوه اوورفلو دیگه اشتن از دهم شنیدش کم دی اوانو هشتا حجمه و بچی کم من بوکس ایک و بوکس دو بوکس سی های مانه از دی هایت یاوا که ما 100 پیکسل اویش دی که ما 100 پیکسل اویش دی که ما 100 پیکسل هکی از بین بجمه با من اوی بوکسا سور پوزیشنی وی که فیکسید من اکی دید بجنه پوزیشن فیکسید فیکسید بوده حسب شاشه حساب کرد بوده لسقا کلیده تیلتا بشاشه لاب تو بیبه چه لسقا کلیده تیلتا بشاشه لاب تو بیبه يعني تقال شاشة تحركت جاشني بوزيشنات بده توب 0 ليفت 0 تمام من ايكوديو هاي بجني بوزيشن ستيكي بجني توب 0 تمام ده اکلاده توب 0 اکلاب تنه دیده پوزیشن ستیکی چت کرد وقت اسکرول بار سحکی دیال تتاخره بینی از بجمه دهش ساده بومش توب یه دیل بید سحکه دیل جه خواب بس وقت اسکرول باری لبینی بوده دید وقت دهش ساده بتنه ماش حجم شاشه دی بوده دیال شاشه هتاخره تو هر البرچاف بیتم هکی از بجمه هر علای لیفت 20 ساده ده بوم 20 سادش جه خو لبید نش جه بابه خو جه خو ها بگشتی چه؟ یعنی دی مسافت خو حساب کردم با چند خوریه 20 سادش جه خو ده حرکیتم هشت تو تشتاکش جهید خشینی اینو که ما گوتی ابسولیوت دست بگه حسب شاشت لبید دیو دا هکما ریلیتیو دا پارنتوی حسب پارنت خود لبیدن فیکسید بیتا لسقب شاشه و تو کیوه بچید گلتا ستیکی یل جه خو بس گوه تو سار رو بوری دید گل شاشه هیدن و ما گوت ریلیتیو هک ام دینه چارگوشه کو بچیک چت کردن دی بوتا دیگل چارگوشه چارگوشش جه خو قیاساتت خو حساب کردن دی بيجي 20 ساده هر بهره 20 ساده سكته حجمه خو مثلا كو چندش ساده گرفته مثلا 100 پیکسل تا گوته 20 ساده دی 20 پیکسل بو دست چپ چید ایمیجات سی اس سی دا وقت ایمیجیت که بک‌گراند آنجی وقت تاگ ایمیج تو بینی وقت تاگ ایمیج بیتت اتریبیوت اس ار سی هی خالی که سی اس اس کنتینری هلم
کنتینری دی کما چند از دی بگراند وی کما وایت سموک درسته و دی ویت کما صاده دوم صاده شاشه بخوتن و سحکی ها که این سحکنه وقتی صاده شاشه خودن این بینن وری پیچکی آمای هیک کداست کما این بینن وری پیچکی آمای اول چه؟ اول مارجین ما پادینگ یا هی همه ویبسایت دادا گوگل کروم داده هم دی چه خوش و خلاص کن دی علامت لیک دانیل دست بیکو سی دانیل قوصا و کن دی بجنه پادینگ بوم بکا صفر و مارجین جی بوم بکا صفر داشاشه کامل بگیدن شنی از دیم وی کما وایت سموک و نکم از دیم هایت از نکما 200 دی کما 100 وی اچ وی و هایت 100 وی و هایت یعنی هندی حجم شاشه هندی حجم وی شاشه که سر شاشه شد کردن سری لابتوب می شد کردن نه شاشه لابتوب می قیاسی بچن در 676 پیکسل 606 پیکسل دیویدون تشینه بدون تشینه درسته مارجین دیراکم شکو نیا بچی که خودشان ریلیتیو بلاگ میگیدم تا چطش جنه در کبیدم درسته دهین اولی ما گوتیم ایمیجه که بخوادیم SRC های دارین تاگ ایمیج ما از دویدی اکی دمه آنجی دی کلاسه که چکم از کلاسه همی ایماجت من وگرد نوی کمه IMG CLS یعنی کلاسه ایماجا برسته از ایمت ویره دا ستایلی داده بجمه دوت ایماج کلاس و دیست پروپرتی آدمه دا بینه ویره بجه از چه پروپرتی بدمه باشه ایمجا ما نما گوتیم وید و هاید دینه ما هم نشن ویری جداب دینه بله همه وید ده 200 پیکسل هاید جی 200 پیکسل از همهاش هر چهار رخواده بجمه مارجین 20 ساده بوم جدیر ببه گله که بلا 10 ساده بیت ادرس دل ویره دا بیده وی رخ شاشه اوه ایمجه از شم چلی بکم هکم بین سکنه اوه ایمجه حسیبه که ای طور خوه هیمونه از چاو بجمه ای طور خو بوم گروور کد بوردر بجمه بوردر یعنی ای طوری رادیوس چند ساده تدوید 5 پیکسل آن 5 ساده آن 45 ساده ما تاگه که هی بوتون دکمه تایپ بوتونه کلاسایی BTN کلیک می از مارجیناوی که ما مارجین لفت از دا وی آره که بدام موره دابون بدد بنده از همه وی بوتونی انده صفت دادمه رسا کنه حتی چه حتی داشتن وی بوتونی جون کن یعنی شوی بدل کن گورین BTN ما نمی کلاس ها بوتونی دایه دست پیکی از بخوش راخی دیر کم 10 ساده هشتی بی همه دویم کپی کم و پیست کم همه 10 ساده دیر کم بلا 10 سادهش سری جیه دیر بیدن وقت از بشمش سریع دیر بیدش کی با دیر بید نشه وره آج وی تصیری دیر بیدن چکو افتاگه سردا پادینگ بده
بو توب و بوتن 10 بیتن بو لیفت و رایتا پتر بیتن ابا ریکک ریکو دی اواز هر جار استعمال کم ادجمه ويد اد كما الصاد بنمونه صاد كما بلو بيتا صاد وسيه بيكسل وهاي شيز جلاجة شل بيكسل ديك ما نكات شتش تدانينا ام شو صفاتات شين دينه طبعا همشين كلاري بدلتين كلار فونتي همچین باکگراند کلاری بدینه جو طبعا تو لونانو ديما فلات يو اي ديما كدينه فلات يو اي كلر ما هاي هكذا تفيت لوني جون دي دهين چندی تو چیفته ام چین بورداری بدینه بورداری مگودم چه دینه ام چین که اینه سه صفت بوردر ستایل دست بگه اواخر ستایل دوینه از این کم سولید یعنی خطا کن راست بیتن دهم بوردر وید فرهیوی قبل 3 بيكسل بيدا ديار كاتن وما هي بوردر كولر محتاج في هرس صفاته اقل شي دا بوردر شول كاتن هكم كرا اقوى صح كي بوردرين بينن چوات اوا بوردره باشه مدوی تنوی زاویه قوس اوا اف زاویه الكيفه يول توب رايت بس بجمع بوردر توب رايت راديوس چند الصاده مدويت رجا صاده انجي بيكسلا بجمع 20 الصاده قوس ببا انجي 30 صاده بجا كده چهاد فيتن ده چند فيتن پادینگ اجازه دمه پادینگ های دیگه من 20 پیکسل 5 پیکسل و ده ویت راکم و ده هایجی راکم 20 10 5 پیکسل اسبوع قوس بنایی مدفت اف زاویه قوس بیده بوردر بوتوم لفت رادیوس اویجی که ما 5 پیکسل تکست دیکوریشن لاین ثرو خط نو دا بیت یان خط سر دا بیت یان خط البن بیت اندرلاین خط بیتن خطا بن فونتي اندرلاين جدايش بوردري بني و جداش اتش ار جي بونمونه سحكي ام دا بينا بره دوت بي تي ان دي بيجمي وقت هوفارد بيتن وقت هوفارد بيت چله ديت از و هر دوكا كوبي كم دي بيجمي اف هر دوكا بلا ببنا الصفر وقت از بمسر بلا عکس های هر دو زاویه دی با چه ببن دی بجمه بوردر توپ لیفت اوه دی بیده 5 پیکسل و بوردر بوتون وجاره بوتون رایت اوه جی بیده 5 پیکسل
يعني وقت اسنكتين ما سر بره ديني چلات انیمیشن بس حصا سریع عم نفت حصا مدفيد جون عم ببينين وقت قوز بيتن باطي چود باطي كم من صفاتك هيد بجنه ترانزيشن all يعني حركة بدهمية كي شني دير دادي بيجي چند وقتي دا بومت اكس ثانية دا حاول ببيتن وقت اسين ما فيره اوه که 0.5 ثانیه تشتش خرا جونتر ترانزیشنی دا او وقت لون بدل بیتن ام داوه بکینه نون بلا بوردر کالر آلوری بدل بیتن بوردر کالر ببیده چه؟ بلا ببیده وایولایت از پیچه که وصفت ها بدل کم از اینو که اوا کمه 10 ساده هکم مو دیزاین ویدم از اوا کمه 10 ساده و هر دو کد دست بیگه 10 پیکسل که من 10 بلا بنویست صح که اوا اکش نمونه یعنی و که از چت کم هکه از دیزاین کم از سوسا چت کم از ویجی کم بیست از بگراند وی من بگراند کالالا از شو بيجي من باكجراوند خالي بيتن مصفى كاي ترانسبارنت يعني شفاف بيت كالاريوي كالاري نفيسينه چه بيتن قبل نفيسينه من افلاو نبيتن بوردر بلا بوردر شفلاو نبيتن جون بودك مامونا باشه شنی وقت از هو وردیم نه مساکریتا وقت از هو وردیم بلا چلی بیتن بگراند بوردر کلاروی بلا بیتا ترانسپارنت بگراند کلاروی بلا ببیتا و او لونی من هل بجارتی شنی کلاروی کلار فونتی 38 وقت اصلی ما بره ترانزیشن آل بوش مکره آل ترانزیشن از دی بجمه کابو من بس ده کلاری وقت از ما بره راسته اویش دی که ما هوور تدي وصل بترتقي ترانزيشن شو شفت كده بس كلاري يدي خر سريع تحركت بس كلاري بدي اخذ تحركت يدي خر سريع تحركت تدي باش از دي فيديو بجمع بوردر بس ده بوردري وقت اسين ما فيديو نفي شفت كما بوردر راديوس صح كده بس زاوية كبدلي خوشيت بيت بس هكا مقولتي all يعني بوفاكو دا خرا وقت دفيري دا صفاتك هبيتن وتينا دفيري دا صفاتك تتا قورين بومن اكسر نقورا بومن 0.5 ثانية دا يعني 500 ملي ثانية دا بقورا تتشي وصل دي تتشي جي وصل دي 500 ms ملي ثانية فريدي بيجي all طيب نوع ما كان طيب أنا ما هاي فورم درست و سابميت ما هاي بوتونجي دكمة جبونه منا من ايفنت هاي اون كلي اون ابورد اون كان بلاي اباخر اون كليك بقولونا ده بجميع اليرت هلو هكا شو اللي كانت تفيري ده ام جافا دي هو سوال جيرين بس ند تفيري ده هات هلو اون كليك وقت تتداو سوندن ايفنتن بجنفا حدث
هەواڵی خۆش بەرفرە هیوانگیری نوکە malware background هەی URL image بلوچۆر بتن image که این دیف حجمه بیتن دیف حجمه بوده